هي ٿا چون ته اڇي ڏاڙهي اٽو کاء. وري ڪي ٿا چون ته بادل لڳي. خبر ناهي ته ان ڇوريء جي مون سان دل لڳل آ. الائي اڇي ڏاڙهيء ۾ منهنجو واقعي اٽو خراب ٿيو آ. جي ٻڌان پئي. ڏسون ويٽ ڪيون. نه نه ڪان ڪئي آ عيد جي شاپنگ. بابا مان توڏي موڪليان ٿو باقي تون عيد صحيح نموني کجان ٺيڪ آ. اڇا اڇا هڪڙو منٽ ڪال پئي اچي ابو جي. هلو ها لڳي وئي. واه ڪيا سين هي. ها جاني. هلو. السلام عليڪم. وعليڪم السلام جي جانو. اٺ ڏينهن موبائل بند ڪري هاڻي وري اڃا جي جانو. اٺ ڏينهن پهريان مون توکي چيو هو ته منهنجي موبائل خراب آ بند ٿي وئي نٿي هلي مان ڇا ڪيانس. تنهنجي لاء 50,000 کيسي ۾ رکيون ٿو وتان نه جيڏي مهل ملين ته مان توکي ڏيان نه منهنجا جاني. هي به مان سهيلي جي گهر آئي آهيان ان جي سم موبائل ۾ سم هڻي مان توڏي ڪال ڪئي آ. ڪال ڪئي آ تڏهن توکي ٻڌائڻ لاء ته منهنجو نمبر بند هوندو. موبائل نمبر پنهنجو بند نه ڪجانء. پئسا به اوترا موڪل جنهن ۾ موبائل منهنجي بهتر اچي وڃي ته مان توسان ويڊيو ڪال تي به ته ڳالهايان نه. جي ڀلي موبائل ايندي نه ته پاڻ ويڊيو تي ڳالهائينداسين نه سڄي رات ڪچهري ڪنداسين سڄي رات. ٺيڪ آ جانو موڪلي ڇڏ تنهنجي سم تي. ماما ماما مامي سڏائي ٿي. ڪاٿي؟ ٺيڪ آ هل مان اچان ٿو تون هل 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 جانو ٺيڪ آ هاڻي آء لو يو ٺيڪ آ مان هلان ٿو. هي ڇوڪرو مڙئي نياپو کڻي آيو ڪي پاڙي جي ڳوٺ جو چڱو مڙس آ نه مان هن جي لاء ٺيڪ آ آء لو يو. عشق دلبر ديدنا ديدنا وي ديدنا.